ناظرين قمبر ويجهو نور واهه ۾ نينگر ٻڏي ويو آهي تفصيل ٻڌائڻ جي لاء اسان سان رابطي ۾ آهي اڪبر ڏيرو جي اڪبر ڇا تفصيل آهن. جي قمبر جي ڳوٺ ڪجلو مغيري جو رهواسي اٺ سالن جو نينگر اويس مغيري نور واهه شاخ ۾ وهنجندي پاڻي ۾ ٻڏي ويو جنهن جو لاش هٿ اچي نه سگهيو آهي ان سلسلي ۾ نينگر جي والد بصر مغيري ٻڌايو ته منهنجو پٽ گذريل ڏينهن شام جو گهران نڪتو ته واپس نه آيو آهي، جنهن جي ڳولا ڪئي ته ان جا ڪپڙا ۽ چپل نورواهه واهه شاخ جي ڪپر تان مليا، جنهن بعد اسان کي پڪ ٿي ته ٻڏي فوت ٿي ويو آهي، جنهن جو لاش اچي نه سگهيو آهي. نورواهه جو پاڻي گهٽ ڪرائڻ جي گهران نڪتي آيا آهيون ته پاڻي گهٽ ٿي وڃي ته ان جو لاش جيئن سان لڌو وڃي جي. اڪبر اوهان جي مهرباني.